بسم سلاسي بسم آب وولد ومنفس قدوس أهادو أملاك آمين. سلام እግዚአብሔር አምላክ ምስኩላትኩም ይኹን ከመይ ሓዲርኩም ከመይ ውዕልኩም በብዘለኹሞ ኣነ እግዚአብሔር ይመስገን ክብሪ ይስፋሕ መድኃኔዓለም ኣቦይ ከምቲ ኣነ ጽቡቕ ዘለኹ ድማ ጽቡቕ ክትህሉ ናይ ኩሉ ግዜ ተስፋይን ትምኒተይን እዩ ኣሜን። ስንክሳር ዘወርሃ ታሕሳስ 27 ቅዱስ መድኃኔዓለም ስንክሳር ድሰምዕ ዘንብብ ፍቅር ጎይታ ኣብ ልቡ ይዕንብብ ሓለዋን ጸሎትን ናይ ቅዱሳን ደማ ይረክብ ዝክረ ጻድቅ ለዓለም የሉ ዝኽሪ ናይ ጻድቅ ንዓለም ይዝነብር ካብ ኩሉ ክፉእ ዘበለ ክድሕኑ ንቅዱሳን ተማሕፀኑ ኣሜን። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ወላዲተ አምላክ ቅድስት ድንግል ማርያም አደይ ልሳን አንደበት ኩነኒ በዘለማዓንቲ 27 ታሕሳስ ወርሓዊ በዓሉ ንመድኃኔዓለም አምላኽና እዩ። ቸርነቱ ምሕረቱ አምላኽነቱ ለውሃቱ ምሕረቱ ምስኩላትና ደቂ ተዋህዶ ህዝበ ክርስቲያን ይኹን አሜን። ከምኡውን ዓመታዊ በዓል ዝኸበረ ቅዱስ ሰራብዮን ብሰማዕትነት ዓረፈ። ከምኡውን ናይ ነብየ እግዚአብሔር ቅዱስ ሄኖክ ናይ ዕርገቱ በዓል እዩ። ገና ምስ ተወልደ 5 ዓመት ንዝኾኖ ሙውት ዘተንሰአን ካብ ዝውለድ ካብ 30 ዓመቱ ኣብ 30 ዓመቱ ቅዱስ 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 ኢሉ ንኣምላኹ ዘመስገነን ድሕሪኡ ከዓ ብእሳት ተቃጺሉ ብሰማዕትነት ዝዓረፈ ቅዱስ ቢፋሞን ንኡውን ናይ ሰማዕትነቱ ፍጻሜ ኮነ። ናይ ሊቀ መላእክት ቅዱስ ሱርያል እውን ዓመታዊ ክብረ በዓሉ እዩ። እዚ ቅዱስ ድማ ንእዝራ ዝተሰወረ ምስጢር ኩሉ ዝገለጸሉ እዩ። ንሐዋርያ ቅዱስ ጢሞቴዎስ ዝኸበረ ስጋኡ ካብ ሃገር ኤፌሶን ናብ ከተማ ቆስጠንጥንያ ዝፈለሰሉውን ዕለት እዩ። በረኸቶም ናይ ኩሎም ቅዱሳንና ብዘለማዓን ዝውዕሉ ይሕደረና አሜን። ሰማዕት ቅዱስ ሰራብዮን እዚ ቅዱስ ካብ ደቡባዊ ግብጺ ካብ ምስር ዝተረኸበ ሰማዕት እዩ። ብሃብትን ብንብረትን ከዓ ዝበለጸገ ነበረ። ኣብዚሑ መምጽዋት ዝፈቱ እዩ። ከሓዲ መኮንን ሄሬኔዎስ ንክርስቲያን ይግሬታ ከሓዲ መኮንን ሄሬኔዎስ ንክርስቲያን ካብ ዘለዎ እንዳሳደደ ኣብ ዘሳቀዮምን ኣብ ዝቀተሎምን ወቅቲ ቅዱስ ሰራብዮን ከዓ ሰማዕትነት ክቅበል ፈተወ። ድሕሪኡ ቅዱስ ሰራብዮንን ቅዱስ ቴዎድሮስን ሰርማ ምስ ዝበሃሉ ፈተውቱ ናብ ከሓዲ መኮንን ብምኻድ ኣብ ፊቱ ቆይሙ ናይ ጎይታና ክብሪ መስከረ። መኮንን ከዓ ንኩሎም ኣሰሮም። ደቂ ተዓዲ ናይ ቅዱስ ሰራብዮን ምእሳር ኣብ ሰምዑ ጊዜ ኩሎም ተኣኪቦም ንመኮንን ቀቲሎም ካብ ኢዱ ከድሕንዎ ደልዮም ብዙሕ መሳርሒ ሒዞም ብምምጻእ ንውግእ ተቐረቡ። ነገር ግን ቅዱስ ሰራብዮን ከልከሎም። ኣነ ባዕለይ ብጎይታይ በኢየሱስ ክርስቶስ ስም ደመይ ከፍስስ ብፍቃደይ ዝመጻእኹ እየ በሎም። መኮንን ሒዝዎም ካብኡ ብምውጻእ ኣብ መርከብ ተሳፊሩ ናብ ሃገር እስክንድርያ በጽሐ። ኣብኡ ከዓ ንቅዱስ ሰራብዮን ጽኑዕ ብዝኾነ ፍሉይ መሳቀይታት ኣሰቀይዎ። ኣብ መጀመርታ ኣብ ውሽጢ መንኮራኹር ብምእታው ኣሰቀዮ። ኣብ ናይ እሳት ምድጃ ወይ ከዓ መቕሎ ማለት እዩ ከዓ የእትዮም ብእሳት ኣቃጸልዎ። ምስ ነዳድን ቅመምን ገይሮም ኣብ ዓቢ ድስቲ የእተውዎ። ኣብ ናይ ሓጺን ዓራት ኣደቂሶም እውን ብኹናት ሸንከርዎ። እዚ ቅዱስ ከዓ ነዚ ኩሉ ስቃይ ዝዕገስ ኮነ። ዝተኣዘዘ ናይ እግዚአብሔር መልአኽ ከዓ ኩሉ ስቃይ ምእንቲ ክኽእል ይዕግሶን ካብ ቁስሉ እውን ይፍውሶን ነበረ። ድሕሪ መኮንን ንቅዱስ ሰራብዮን ኣብ ልዕሊ ዕንፀይቲ ሰቂሉ ብፍላጻታት ኣስነደፎ። ናይዚ ቅዱስ ናይ ዘወትር ሓላዊ ዝኾነ ቅዱስ መልአኽ ድማ ነዚ ቅዱስ ካብ ዝተሰቕሎ ኣውሪዱ ኣብ ክንድኡ እቲ መኮንን ኣሲሩ ሰቐሎ። ነቲ መኮንን ማለት እዩ። ቅዱስ መልአኽ ነቲ ቅዱስ ሰርብያኖስ ኣውሪዱ ነቲ መኮንን ኣብ ኣሰሮ ሰቐሎ። ቅዱስ ሰርብያኖስ ከዓ ኣብዚ ጊዜ ንመኮንን ብስም ክርስቶስ ንስተኣሰሩ ኩሎም ካብ እስር ቤት ኣውፂኻ ናይ ሞቶም ፍጻሜ ክሳብ ትእዝዝ ካብዚ ዝተሰቐልካዮ ዕንጨይቲ ከምዘይትወርድ ፍለጥ በሎ። መኮንን ከዓ ናይ ቅዱስ ሰራብዮን ትእዛዝ ብምቕባል ኣብ እስር ቤት ንዘለው ኩሎም ከውፅእዎምን ርእሶም ከዓ ብሰይፍ ምእንቲ ክቆርጽዎምን ኣዘዘ። ከም ዝኣዘዞ ከዓ ገይሩ
كسكم أجيرهم كسادم كقرصوهم أمو ناي سماعتነት أخليل كأ تجناصفو نايزم سماعتات قصرهم كأ 540 كنا بركتهم يحضرنا آمين. دحريو نزخبر قدوس سرابيون ناب كلا هاجر وسيدو معنتي كسعيو كاب حسابو انت زي تمليسو كأ بسيف رأسو معنتي كقرصو نحاد مكنن هيرانيوس بهال أزازو اتمكنن كأ بمركب حزوه كدا ليتي أبزو خانة جزي كأ أب حدا ودب بصيحهم مسلك أسو اتا مركب بنايك زاوير فقط بزي من قدع نابنايك قدوس سرابيون هاجر بصحت مسواك حقا أبزو نقحل جزي زخدلو وسن تلويتو رخبوه أو سرابيون انه ازياء سماعت النتكا اتفز امال عد خيا زبل دمصي كاب سماي وصا بزي كيزي نقدس سرابيون كاب مركب أوريدهم عبي سقاي أسقايوه أب مجرشتا دما نرؤسو بسيف قرصوه أب منجستا سماعت كا ناي سماعت النت أخليل تقبله زسيفو مكونن كا لبسو أوصيو غنيزو نزمودو هابو ناي سماعت النت ناي سماعت قدس سرابيون رديت بركتو ناي كلهم قدسان مسؤوس تسيفون بركتهم يحضرنا بسألتهم يمحارنا آمين. كم أون قدوس سوريال ليك ملائكت كم عبيتي ليك أنات حادة زخنة قدوس سوريال كبرو بزح وقع انتخنة بزحات مؤمنان أي فلطوان يوم ناي ملائكتي معارك كنجر كله قدوس ميكائيل قدوس جبريل قدوس رفائيل إلو كاتسيلو زمت صدما قدوس سورياليو أبسالساي سمايات كابزلوا تشعت عالم ملائكتي ناي تحانتي ناي سلطانات مراحي حلق أيو إذي ليك ملائكت قدوس سوريال بتعمر هرون ترادأن يو أمو أين زنقعيو ننه مركب زي السارحو كابناي تفعات مايوون زدحانو إذ قدوس ملائخيو أبقد لسماعتات دما كمز تتغسى سماعتات تردأن أدحانن يو نقدوس سوريال دما بخالق سمو إسرائيليو يبهال نا إسرائيل ردائي كمالتيو لومي دما نايز قدوس ملاخ قداسي بيتيو بركتي حضرنا آمين. قدوس تيموثيوس نهاوريات كم أون قدوس تيموثيوس نهاوريات قدوس بيتوس زخبر السقاو أبها غير إفسون ناب كتما قسطنطينيا كم زفلسا إذي دما صادق نغوس قسطنطينيوس أبز نغسا غيزي نايز خبرو هاورياتن سماعتاتن سقاوم كاب عادي اندا أكبه ناب قسطنطينيا بخبري أمصو نهاريا قدوس تيموثيوس كا قدوس سقاو أب إفسون كم زلو مس سمع كهناتن دياقوناتن مؤمنانن ليخو بخبري ناب قسطنطينيا أمصو أوشتناي زخبرو هاوريات بيت مقدس كا أنبرو نهاريا قدوس تيموثيوس زينا عرفتو تري علت إسران سلستن تتصحيفو ألو رديت بركتو يحضرنا بصلوتي محارنا آمين. إسران شوعاتن تحساس زخبرو عمتاونا قدوسان بعلات دما قدوس هينوك نبي ناب بهره يوان زعارقلو قدوس تيموثيوس هاوريا فلسطو قدوس أبا بيفامون سماعت قدوس سرابيون سماعت قدوس سوريال ليك ملائكت كاب شوعات يوم ليك أنا ملائكت حادة زخنا والحاوي بعلات دما مدهاني ألم إيسوس كريستوس أبونا مبعث صيون أبا مكارس رئيس منكوسات قدوس جلاوديوس سماعت نغوس إثيوبيا قدوس فيكتور سماعت قدوس يعقوب زغمود آمين. بركتهم يحضرنا آمين. كاب فقر قدسان أيف لينا آمين. كاب زنطوكو زغدلكو كاب قال فيدل سغاغخ ودما بأفا قدسان تقال ملاكتي تعرملي آمين. أبونا زبسمايات يتقدس مكتم زع منجستك ويكون فقادك بكما بسماي كما هو بمدر سيساي نزل لالتنا هابي اليوم هدق لنا أبسانا وجقاينا كمان هناني نهدق لزابس سرنا إتابعنا إجزاء السمنتت الله أدننا وبالهن إن كل أكي اسم زيك يئت منجس هايلو سبحات العالم عالم آمين. بسلامك قدس جبريل الملاك أغزت يا مريم سلام لتشي دنجل بلناتشي ودنجل بسقاتشي أما እግዚአብሔር ጸባኦት ሰላም ለቺ ብሩክ ታንተ ማነስ ወብሩክ ፍራከስኪ ተፈሲፍ ሲት ኦ ማርያም ለተጸጋ ለተውዳሴ ለተሞገስ እግዚአብሔር ምስለች ሰዓሊ ወጸሊ ምህረት በእንቲ አነ ምህረት ኩሉ ዓለም ሀበ ፍቅር ወልድሽ ኢየሱስ ክርስቶስ ከመ ይስራለና ኃጣዊነ ተማይጸነው ክዳንቺ አሜን። ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር
يتأكد ويسبح قدوس مولى እግዚአብሔር አምላክነ ወትር በኩል ጊዜ ወበኩል ሰዓት አሜን አሜን ለይኩን